بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کرنے جناب ملتان توں۔ ملتان چوک کمبھاراں والے تے پنجتنی عوامی دسترخوان جیہڑا کہ غریب اور نادار لوگاں دی خدمت کریندا پئے۔ ایہہ تساں تمام مناظر دیہدے پئے وے ملتان چوک کمبھاراں والے تے۔ اور جناب منتظم اعلیٰ رضوان قلندری، اور رضوان قلندری صاحب دا کیا آکھنا آہی کہ ہے زندگی دا مقصد دوجیاں دے کم آونا، اپنے واسطے تے ہر شخص جیندا ہے۔ تے ناظرین، ہک نوجوان شخص جیہڑا کہ اپنی آمدن دے وچوں، اپنی کمائی دے وچوں کجھ پیسے الگ رکھ کے غریب اور نادار لوگاں دی خدمت کریندا ہے۔ اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ ملتان اور ملتان دے گرد و نواح اور پورے پاکستان دے جتھے جتھے کوئی مخیر حضرات ہے، اگر کوئی وی ایں مشن دے وچ ساڈے نال شامل تھیونا چاہندا ہے تے انہاں دا رابطہ نمبر ہے 0301 2579261، 0301 2579261، 0301 2579261۔ دسترخوان، پنجتنی عوامی دسترخوان دا رابطہ نمبر ہے رضوان قلندری صاحب دا۔ اور تمام مخیر حضرات کوں گزارش ہے کہ ایں ویڈیو کوں اگی تے وی دوستاں کوں شیئر کریسو، اور کیونکہ صدقہ جاریہ ہے، ایہہ او عمل ہے، ایہہ او کم ہے جیہڑا کہ اللہ رب العزت نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا ہے کہ جیہڑے لوگ میرے نال تجارت کریندن، جیہڑے لوگ میرے نال کاروبار کریندن، اگر میرے ناں تے 1 روپے اتھاں ڈیندن تے میں 10 دنیا تے ڈینا، 70 آخرت وچ ڈینا۔ تے ایہہ او عمل ہے، ایں نیکی دے مشن دے وچ ضرور تساں بڑھ چڑھ کے حصہ ملیسو۔ اگر تساں ایں مشن دے وچ مالی طور تے سپورٹ نہیں وے کر سکدے، ایں دسترخوان دے وچ تساں اگر ہک شخص دا وی تساں اگر کھانا پہنچاندے وے، تساں اٹا پہنچا سکدے وے، گھیو پہنچا سکدے وے، دال پہنچا سکدے وے، کسے قسم دا راشن دی اگر تساں سپورٹ کر سکدے وے تے تساں ضرور ایں دسترخوان دے وچ پارٹیسپیٹ کرو۔ ایں دسترخوان دے وچ ضرور تساں مل کے ایں دسترخوان کوں چلاؤ، تاکہ ایہہ دسترخوان ڈیلی ویجز دے اتے غریب اور نادار مزدور لوگاں دی خدمت کر سکے، جیہڑے بیچارے سویرے مزدوری واسطے نکلدن، لیکن ساری ڈیہاڑ گزر ویندی ہے، انہاں کوں مزدوری نہیں ملدی۔ چلو بیا کجھ نہیں تے پنجتنی عوامی دسترخوان ہک ٹائم دی انہاں دی بھکھ تے مٹیندا ہے، ہک ٹائم the کھانا مہیا کیتا ویندا ہے پورے ادب و احترام دے نال، اور بغیر کہیں رنگ و نسل دے اتھاں ادب و احترام دے نال کھانا پیش کیتا ویندا ہے پنجتنی عوامی دسترخوان دے اتے۔ ایندے مینو دے وچ کڈان مطلب اتھاں دال پکی ہوندی ہے، کڈان اتھاں دال گوشت ہوندا ہے، چاول ہوندے نیں، بریانی ہوندی ہے، مختلف جتنا اک پنجتنی عوامی دسترخوان دے کولوں فنڈنگ ہوندی ہے، جتنے اک پیسے ہوندے نیں، اوندے نال پنجتنی عوامی دسترخوان غریب اور نادار لوگاں دی خدمت کریندا ہے۔ تمام ڈیکھن والیاں کوں گزارش کریسوں کہ پنجتنی عوامی دسترخوان تہاڈی امداد دا، تہاڈی سپورٹ دا، تہاڈی امداد دا منتظر ہے۔ اگر تساں مالی طور تے سپورٹ نہیں وے کر سکدے تے ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ایں ٹائم اساں موجود ہیں جناب پنجتنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا۔ ماشاءاللہ پچھلے 6 سالاں توں غریب و غربا اور انہاں مزدور بھراواں دی مدد کریندا پئے کہ جیہڑے بیچارے روزی دی تلاش وچ نکلدن، سارا ڈینہہ گزر ویندا لیکن روزی نہیں ملدی، اور او چلو ہک ٹائم the سہارا پنجتنی عوامی دسترخوان ہے۔ اور ساڈے نال جناب مرکزی تنظیم انجمن تاجران دے نائب صدر ملتان دے اسامہ قریشی صاحب ساڈے نال موجود ہن۔ اج ماشاءاللہ انہاں نے پنجتنی عوامی دسترخوان دا وزٹ کیتا، انہاں کول جاندے ہیں کہ کیسا لگا ہے اور کیا پیغام دیندے سارے ناظرین کوں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ ایک تو آپ جھوک ٹی وی دیکھنا نہ بھولیے، اور دوسرے نمبر پر جو کہ آج ہم نے ادھر وزٹ کیا ہے، بہت اچھا لگا ہمیں کہ یہ غریب عوام کو روٹی پرووائیڈ کر کے دے رہے ہیں۔ میں اپنے پوری مرکزی تنظیم تاجران سے ریکویسٹ کروں گا کہ آپ لوگ بھی آ کر وزٹ کریں اور آپ ادھر اپنا جو بھی ہے لنگر میں حصہ ڈالیں۔ اور میں تمام اپنی قیادت کو بھی ریکویسٹ کروں گا۔ ابھی کچھ دیر پہلے ہمارے جنوبی پنجاب کے صدر شیخ جاوید صاحب بھی موجود تھے اور انہوں نے بھی عوام سے ریکویسٹ کی ہے کہ فوری طور پر آپ لوگ ادھر آئیں اور اپنا لنگر میں حصہ ڈالیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اساں چاہسوں کہ کجھ لوگ جیہڑے اتھاں دسترخوان تے موجود ہن، انہاں کول وی جانسوں کہ آیا کہ انہاں کوں کیسا لگدا ہے اور ایں عمل دے بارے چ او کیا آہدن۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ساڈے نال کجھ لوگ موجود ہن ماشاءاللہ، جنہاں دا واسطہ ایں چوک کمبھاراں والے دے نال ہے۔ اساں انہاں کولوں جاننا چاہسوں کہ پنجتنی عوامی دسترخوان ماشاءاللہ پچھلے 5 توں 6 سالاں توں مخلوق خدا دی خدمت کریندا پئے۔ انہاں کول جانسوں کہ ایہہ عمل کیسا ہے یا مخیر حضرات کوں کیا پیغام دیندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کیا آکھسو ایہہ دسترخوان دے بارے چ؟ ٹھیک ٹھاک اے، اللہ دا شکر اے، نیاز چلدی پئی اے۔ لیکن مخیر حضرات جیہڑے ہن، جیہڑے لوگ ایہہ مشن دے وچ شامل ہونا چاہندے ہن یا باقی لوگوں کوں کیا پیغام دیسو؟ جیندا دل کرے خوشی نال آ سکدا اے، اپنا دسترخوان نال ہیلپ کر سکدا اے۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی جی بھائی جان۔